اخصائيه في الامراض الجلديه والتناسليه. اليوم مش بحكيو على تقنيه جديده اللي هي تقنيه تجديد البشره بتقنيه الراديو فريكونس اللي هي ميكرو ليدينغ. دونك عسلامه دكتور. عسلامه، مرحبا بكم في سوسه. يعيشك، ميرسي بوكو. دونك ماذا بينا نبداو نحكيو شنو هي التقنيه الجديده هذيا باش المشاهدين نتاعنا يعرفوا. D'accord. Alors, il y a en fait la radiofréquence micro-needling, il y a une technique jdida, ça fait quelques années que nous avons travaillé avec elle, et en arabie, elle est en train de faire des radiofréquences de radiofréquences. En fait, c'est une technique qui est un laser, qui est un laser, mais ce sont des ondes électromagnétiques, qui sont des ondes radiofréquences, تشرف على درجات الحراره في الطبقات العميقه نتاع الجلد معناها من الداخل، وتمكن من تجديد الجلد ومن تجديد الكولاجين في الجلد. وفيها هذاك علاش هي نجمو نستخدموها في تصغير الجلد، في لي سيكاتريس معناها اثار مثلا حب جبال، في لي سيكاتريس شيرجيكال بعد الجراحه. فيها برشا بوكو دانديكاسيون. D'accord. Docteur, quels sont les avantages de la technique ? Alors, il y a beaucoup d'avantages de la technique, surtout dans les pays où nous sommes, où nous sommes toujours, que ce soit dans le ciel ou dans le ciel. Tout d'abord, nous avons traité la radiofréquence micro-ionique avec tous les types de peau, nous avons des muscles, nous avons des risques. نجمو نستعملوها في الفواصل الأربعة على خاطر جوستومون هي الخدمة الكل باش تصير لداخل بالميكرو إيغلي معناها بالميكرو نيدلينغ. دونك الجلدة باش تسخن من الداخل، والجلدة البرانية براتيكمون مش باش تصير لها حتى شيء، دونك إليا أوكان ريسك على الجلدة البرانية. سي أون تكنيك اللي ما توجعش برشا، معناها سي فغيمون تخي تخي سوبورتابل، لا دولور ني با تخي إمبورتونت، إي سي لا سيونس إن دور با لونتون. إي سورتو أهم حاجة اللي ديما يسألوا عليها المرضى، ما فماش إيفيكسيون سوسيال، معناها المريض ينجم يعملها يروح دارو جوست نهارتها يقعد وجهو احمر شويه، اي لو لوندومان ينجم يرجع يخدم على روحو، ينجم يرجع يعيش حياته عاديه. Bien sûr. Donc, il m'importe qu'il y a, puisque elle va agir sur le gel de l'intérieur ou elle va stimuler les fibres de collagène, donc il y a beaucoup d'indications. Tout d'abord, à la première chose, le rajeunissement cutané, la réjuvénation, on a étendu le gel. Je n'ai pas encore entendu parler du gel de l'intérieur qui va être créé sur le gel de l'intérieur. Donc, les fibres de collagène vont être stimulées. Ou de ce fait, on va agir surtout, par exemple, sur l'ovale du visage, sur le bras, sur le blaze, il y a يخفوا برشا بالعمر. لا دوزيام انديكاسيون تري امبورطون هي لي سيكاتريس داكني، كو سو سوا لي سيكاتريس الغارقين اللي كيما نقب هكا في الجلده، والا لي سيكاتريس بيغمونتي معناها لي سيكاتريس الغامقين. حاجه اخرى اللي دوموند نتاعها ياسر امبورطون هي لي بور ديلاتي، لا راديو فريكونس ميكرونيدينغ زاده باش تنقص من مسامات الوجه، على خاطر كيف كيف ال فا اجير على لي فيبر دو كولاجين، دونك دوكو باش يطلعوا الفوق باش يبداو يسدوا بشويه بشويه في لي بور. Les autres indications, c'est la femme à l'évergiture, le tafzir. À la khatr kif kif le tafzir, en fait, les fibres, ils traitent, que ce soit après une grossesse ou à la kibir hadjis manouidraf. Donc, kif kif, la radiofréquence micro-needling va nous aider, bish t'hassan, fil l'aspect m'ta jelda m'albara ou bish naqas barcha l'évergiture. Femme à d'autres indications, elle est barade de choya à la tajmil, entre guillemets. Il y a par exemple l'hyperhidrose, qui veut dire d'un ou excès m'ta'arak, par exemple, ou elle a fait la pomme des mains, ou elle a fait les plantes des pieds. La radiofréquence, elle peut agir à l'hyperhidrose, et dire à la khatr, l'hyperhidrose qui peut être le fujelda, ils vont agir à les glandes, à la roudette, il y a l'arak, ou bish ينقصوا من الخدمة نتاعهم. حاجة أخرى الإيبر سيبوري، كثرة الزيت في البشرة، زادا كيف كيف لا راديو فريكونس، خاطر وقت اللي باش يدخلوا الإيبيري لداخل، إل فون أجير كيف كيف على لي غلاند سيباسي، دونك تنجم تنقص من الزيت اللي موجود في الوجه، وزادا عند العباد اللي يبدا عندهم حب شباب أكتيف، تنجم زادا كيف كيف تنقص لهم الحب شباب هذايا، سيرتو عند العباد اللي ما ينجموش ياخذوا لي تريتمون باغ فوا أورال، ولا يبداو مثلا ديجا خداو تريتمون وما لقاوش ريزولتا، تنجم تكون أون بون ألتيرناتيف ثيرابوتيك. D'accord. Alors, qu'est-ce que je vous trouve une radio fréquence à la radio fréquence, surtout la radio fréquence micro needling. La radio fréquence elle radia, ça existe depuis de nombreuses années. أما الميكرو نيدلينغ اللي هي معناها بالضبط الوخز بالإبر بالراديو فريكونس الداخل هذيك سي اون تكنولوجي جديده اللي هي
لقينا بها دي ريزولتا باين برشا ينجموا يوصلوا معناها نجموا نقارنوهم بالريزولتا نتاع لي لازير اللي هما نخدموا بهم عندنا برشا. اما مش كل شي لازير سي كو في الصيف باغ اكزومبل ولا حتى في الشتاء كي تبدا الشمس قويه ولا كي تبدا الدنيا سخونه ما نجموش نخدموا بهم برشا في بلادنا خاطر فما لو ريسك دافوار دي كومبليكاسيون مالوروزمون. دونك هي لا راديو فريكونس جوستومون تجي معناها ال كونكورونس ان بو لو لازير في لي انديكاسيون هذوما. وزاد حاجه اخرى كيما قلت لك من بكري واحد كيعمل لازير اللي اوبليجي باش يقعد في الدار ساعات plusieurs semaines où il est obligé de faire attention au soleil, chose qui n'est pas importante pour la radiofréquence. D'accord. Et donc, je trouve les bénéfices de la radiofréquence. Justement, alors les bénéfices de la c'est qu'on peut avoir plusieurs résultats à la radiofréquence, mais je te redonne à la barre de chagrin de Fujilda en même temps. Déjà, je te rassure la texture de Fujilda en même temps, je te rassure la plus d'éclat, je te rassure la peau, je te rassure la peau, elle devient plus lisse. Elle peut agir à les rides, les ridules, surtout que je jouais, je te rassure la gel d'ailleurs, elle va stimuler les fibres de collagène. Elle va agir sur les cicatrices, sur les taches aussi. On trouve des résultats, les taches, que ce soit les taches de grossesse ou les cicatrices, donc la chose qu'il y a à faire, c'est que la technologie est une seule, on trouve des résultats à la barre de la en même temps. Alors justement, vous, ce qui est très important, c'est la première consultation. Est-ce que le malade est capable de faire une radiofréquence ou elle l'est. Donc la première consultation, elle est très importante à la khater. Déjà, le malade va savoir est-ce que l'indication est bien ou elle l'est. Le malade doit savoir شنو ما لي ريزولتا اللي نجمو نتوقعوهم قداش يلزمو من حصة كيفاش تصير الحصة اسكو يلزمو مع الراديو فريكونس ميكرونيك اسكو يلزمو ان اوتر تريتمون كومبيني ولا اسكو الراديو فريكونس وحدها تنجم تزازي معناها بوغ افوار لو ريزولتا اتوندو. دونك هذوما الكل سي دي شوز تري امبورطون قبل لا بروميير سيونس. اون فوا نشخصو معناها اون بوز لانديكاسيون وقتها on peut faire معناها commencer la radiofréquence et il faut toujours معناها يلزم يجي ما يفسر للمريض اللي راهو لو ريزولتات باش يتشاف بشويه بشويه معناها مش في لون دوما مثلا باش يبدا مزروب باش يبقى الريزولتات تقعد justement هو à partir de la première séance خاطر يصير لك الريموديلاج تحت الجلد نتاع الكولاجين وكل شيء ça peut prendre jusqu'à 3 mois pour avoir le résultat après la première séance et généralement احنا on fait 3 séances. On peut faire entre 3 et 6 séances, où les séances se passent entre 3 ou 6 semaines. Donc, généralement, à la fin du parcours, le résultat est de manière bien, ou il y a encore la radiofréquence qui est utilisée dans le jeu, jusqu'à 3 mois après la fin. D'accord, parfait. Qu'est-ce que vous avez dit? هو heureusement ما فهميش برشا موانع سورتو بور لا راديو فريكونس ميكرونيلينغ خاطر كيما كنت نفسر لك معناها بالحق سي اون تكنولوجي كي تري تري بيان ادابتي لبلادنا ولو تيب دو بوب تاعنا فما بون بيان سور كيلكو كريتير ديكسكلوزيون يتسميو اللي هما مثلا كي يبدا واحد ياخذ في دي تريتمون كي احنا نقولو يجريو الدم معناها لي مالادي ايموراجيك il vaut mieux ou elle a fait la séance avec beaucoup de précautions pour les gens qui ont un pacemaker cardiaque et des caménages chiamer bon grossesse allaitement ahna de préférence dima on préfère la femme enceinte ou la femme qui allait on peut la quitte comme l'allaitement taha najem di tabdakhir ou parfois c'est la najem di mich namlo عند les patients qui ont par exemple allergie au métaux à la khatr houma les micro aiguilles d'ailleurs ou عندي هوني najem نوريهم كوم هذوما les micro aiguilles اللي هما اللي باش يخرجوا باش يدخلوا في الجلد من الداخل بلاكيور دونك العبيد اللي عندهم باغ اكزومبل دي الرجي او ميتو ولا حاجه هذوكم اي بوف بوزي ان بوتي بروبليم اي فير اون الرجي مي سي تري تري رار دونك جينيرالمون يا با بوكو دو كريتير ديكسكلوزيون. ميرسي دكتور. دونك تعدي الريزولتا شنو غيبقى اللي كي تعاود ليه كي تجي شنو نعمل ميكرونيزيك شنو الريزولتا باش نلقاها باش يزيد باش صغار باش تولي ان فيت كيما قلت لك بكري معناها هو بالحق لا راديو فريكونس ميكرونيدينغ سي فريمون اون ماشين كي دون ان تري تري جولي ريزولتا اي سي سورتو اون ماشين تري تري سوفت معناها باش يلقى روحو البو نتاعو باش تولي التكستور نتاعها معناها كي يمسها باش تبدا بوكو بلو ليس لي بور باش ينقصو الزيت الزايد ولا حبوب ولا تاش ولا سيكاتريس الكلهم باش ينقصو
نجمو باغ اكزومبل لينا زاد عباد اللي يبدا عندهم لي ريد بحدا العينين ولا لي ريد بحدا معناها في بلايص خايبين ينقصوا على الاخر لي سيرني نجمو ينقصوا زاد التحويقه معناها تنجم تنقص الرقبه تنجم تتشحط زاد تتحسن لوفال دو فيزياج جيزيان معناها فما ان افي كونتورين pour les cicatrices de kif kif les cicatrices ينقصوا les cicatrices العالي اللي مبوتين باش يهبطوا باش يوليو جويد على الاخر وباش ينقصوا برشا ومن بعد دايور ساعات on associe معناها du laser après pour avoir معناها vraiment un résultat parfait les cicatrices d'acné aussi diminuent معناها الجلدة en fait باش ترجع تحيا وباش ترجع les fibres de collagène باش يعاودوا يخدموا على رواحهم donc الجلدة تزين برشا voilà merci docteur شنو راينا جميع من البليت قبل التقنية هذه أو بعد التقنية دونك باش تنصح اللي يحب ينجم يعمل اللي يحب أبخي سا ديبون أنت والتيب دو بو أنت والطقس أنت معناها لون الجلدة إفيكتيفمون باغ إكزومبل هو الراديو فريكونس نجمو أون لاسوسي أون لاكومبين مع تو لي تريتمون كو سو سوا لي إنجيكسيون كو سو سوا لا فوتو مودولاسيون الليد هذيك الأشعة دايوغ جينيرالمون احنا ديما أون لاكومبين مع الليد خاطر الليد نو بيرمي باش يبدا الريزولتا خير وباش الحمورية تنقص في ساعة كيما قلت لكم بكري المريض يرجع يخدم على روحه لو لوندومان ولا يرجع يقرا على روحه لو لوندومان نجمو نعملو معاها لي بيلينغ في الشتاء نجمو نعملو معاها دي انجيكسيون دو فيتامين والا بي ار بي البلازما البلازما ريش ان بلاكيت حتى او كور دو لا ميم سيونس معناها ان فيت ابري انت والوجه نتاع العبد انت وش هي المشكله وانت وشنو هو الريزولتا اتوندو وزاد قداش عندنا وقت ساعات تجيك تقول لك نعرف الشهر اخر دونك لازم تلقى لي حل في الشهر هذا دونك وقتها اوني اوبليجي دو كومبيني بلوزيغ تكنيك ان ميم تو سينو معناها يا اوكان بروبليم معناها تمشي مع كل شيء juste par exemple مع les fillers ولا مع البوتوكس يلزم نخليو une certaine période بين l'injection ou بين الراديو فريكونس باش l'effet نتاع هذيك ما يهلكش l'effet نتاع الاخرى سي تو مي sinon les techniques الاخرين الكل يتعاملوا معاها sans aucun problème parfait باهي دكتور قبل ما نختمو فما سؤال اخر شنو الحاجات اللي تنصح بها انت اللي باش يعمل التقنيه هذه يعني سي فما حاجات ما ينجمش يعملهم في وجهه الا تقنيه ما نحكيش على التقنيات في حياته اليوميه شنو الحاجات اللي يبعد عليهم قبل ما يعمل التقنيه هذه هو ديجا احنا بصفه عامه نصائح اللي نعطيهم لكل شيء في الجلده اللي هما راهو معناها ما فماش كان التقنيات ولا لي انجيكسيون اللي باش يريدوا الجلده كل شيء فما اون هيجين دو في قبل كل شيء اللي هي واحد لازم يسو بروتيج معناها من الشمس معناها هذاك كو سوا في الصيف ولا في الشتاء خاطر احنا حتى في الشتاء شمسنا قويه يفو سيدغاتي لابو سيدغاتي لابو سوا باللي كريم ولا سيروم ايتترا ولا حتى يلزم يشرب برشا ماء خاطر الماء هذا سي تري امبورطون لازم واحد ياكل équilibré, il regarde bien, il va d'astère, il a stress, il a un choix pas. Mais en fait, il doit alcool. Sinon, ben ça va les gels. Qui veut faire une radiofréquence? Une seule indication. Par exemple, qui veut faire une radiofréquence à l'étage, là je m'en attends mal radiofréquence, un traitement de l'affaire mal de l'étage. Qui veut faire par exemple, je suis n'importe quoi mes yeux, là je m'en attends kif kif un traitement et il n'a pas le sébum. Qui veut faire pour l'acné, le habeshbe, là je m'en attends un traitement pour l'acné. Donc après, qui m'a proposé comme beaucoup de manières, on peut combiner. كل شيء ونجم زعما نعطيو بوكو مع ان تريتمون مع الراديو فريكونس اللي باش يعاوننا فوالا ميرسي بوكو دكتور يعطيك الصحه على الانترفونسيون ميرسي عايشه ميرسي اللي جاوبنا على لي كيسيون تاعنا دونك نقولوا للمشاهدين مش اتري بيانتو خاطرنا باش نرجعوا مع دكتور اشرف العروسي مالوي باش نحكيو على ازاله الشعر بالليزر نقول لكم اتري بيانتو اتري بيانتو